السلام علیکم ویورز، میں تہاݙا اپݨا دوست بشیر احمد اور تساں ݙیہدے پئے میرا YouTube channel entertainment funny videos. دوستو، اڄ دی ویڈیو دی طرف آندے ہیں۔ سب توں پہلے چینل کوں سبسکرائب کر ݙیسو۔ ݙوجھی ڳالھ ہے کہ سوال جواب دی طرف آسوں۔ میرے چھوٹے جیہے فنی کلپ ہے میری ٹیم دا، او ݙیکھسو۔ اوندے بعد جنا او تہاکوں پچھلا ڈرامہ ݙکھایا ہم کہ انہاں جنا موبائل چوری کیتے تے مار کھادے۔ اوندے بعد او مار کھاوݨ دے بعد او بدلہ اپݨا گھندے، او تساں ݙیکھسو۔ چینل کوں سبسکرائب کر ݙیسو۔ اوندے بعد سوال جواب دی طرف آسوں۔ شکریہ۔ ایکوں کتے نہ پسند۔ اڄ ہے کتھاں؟ آ تاں نہیں ڳیا۔ اوئے مار۔ چاچا، پاݨی لڑیا پئے۔ پاݨی لڑیا پئے؟ جی ہاں۔ جل، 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 جل۔ پاݨی لڑیا پئے۔ علی، علی لڑ ڳئے۔ علی نے راڑے نکتا پیا۔ یہ علی کوں بچݨا ہے۔ جی، جی۔ عمر ساری۔ ہندا تو بند ہندا۔ جی۔ اڄ جیڑھا چور ہک واوݨ آلی وٹھیندے ہیں، مال لک تے بند، تو بند جلدی بند۔ بند کر۔ ایکوں لڳدے، اے ہوا بولݨا موسم، موسم کوں تنگ کرݨا۔ علی ول آ ڳیا ہے۔ بس چپ کر تے رکھݨا بس۔ اوئے، اوئے، ویورز، تہاکوں میری ٹیم دا چھوٹا جیہا کلپ فنی جیہا مزہ ݙتا ہوسے۔ آندے ہیں سوال دی جواب دی طرف۔ پچھلا سوال ہے ساݙا کہ انسانی جسم دا اینجھا کیڑھا حصہ ہے جیکوں اگر دھک لڳ ونڄے، چوٹ لڳ ونڄے، زخم تھی ونڄے، او سب توں پہلے ٹھیک تھی ویندا ہے؟ تاں اوندا جواب ویورز اے ہے کہ اوندا جواب ہے، او ہے زبان۔ انسان دے جسم دا پہلا حصہ زبان ہے، زبان کوں دھک لڳ ونڄے، چوٹ لڳ ونڄے، او ٹھیک تھی ویندے سب توں پہلے۔ ݙوجھا ہے کہ اینجھی کیڑھی شے ہے کہ جیندیاں لتاں ہن، لتاں ہووݨ دے باوجود چل نہیں سڳدی؟ تاں او لالا، تہاکوں ݙس ݙیواں، او ہے میز۔ میز دیاں چار لتاں ہوندن لیکن ٹر نہیں سڳدی۔ آندے اڄ دے اڳلے سوال دی طرف۔ ساݙا اڳلا سوال کن کھول تے سݨ گھنسو۔ ٹھیک ہے، ہک سوال کریسوں ہݨ روٹین وائز اساں۔ پہلے ݙو کریندے ہاسے، ݙو دا جواب وی ساکوں نہیں ملدا کمنٹس تے، ہک سوال دی طرف آندے ہیں۔ ٹھیک ہے، اڄ دا جیڑھا ساݙا سوال ہے، تھوڑا ذہن والا ہے، ذہن نال سوچیا کرو جواب، ایندا جواب کیا ہے۔ تہاکوں اڄ دا سوال ݙساں چا، اوندا جواب تساں کمنٹس تے ݙسیا کرو کہ اینجھی کیڑھی شے ہے اگر او انسان دے ڳلے لڳے، ڳلا پاوے تاں اوندی ڳچی گھٹݨ پئے ویندی ہے، ٹھیک ہے، لیکن انسان ول وی اوکوں پسند کریندے۔ کوئی شے ہے انسان کوں ڳلا پاوے تاں انسان دی ڳچی گھٹیجݨ پئے ویندی ہے، گھٹیندی ہے، لیکن ول وی انسان اوکوں پسند کریندے۔ ٹھیک ہے، ایندا جواب ضرور ݙیسو، چینل کوں سبسکرائب کریسو۔ انہاں دعاواں نال اللہ پاک ہر انسان دی حفاظت فرماوے۔ آمین ثم آمین۔ اللہ حافظ۔